سورة القيامة. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظامه؟ بلى قادرين على أن نسوي بنانه. بل يريد الإنسان ليفجر أمامه. يسأل أيان يوم القيامة. فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر. يقول الإنسان يومئذ أين المفر؟ كلا لا وزر، إلى ربك يومئذ المستقر. ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر. بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره. الله ٻاجهاري مهربان جي نالي سان شروع. قيامت جي ڏينهن جو قسم کڻان ٿو ۽ ملامت ڪرڻ واري نفس جو قسم کڻان ٿو ته قيامت ۾ سڀ اٿندا. ماڻهو ڀائيندو آهي ڇا ته سندس هڏا ڪڏهن گڏ نه ڪنداسون؟ هائو، سندس آڱرين جي ڏوڏين جي سڌي ڪرڻ تي وس وارا آهيون. بلڪه ماڻهو هي گهرندو آهي ته پنهنجي اڳ جي وقت لاء گناهه ڪري. پڇي ٿو ته قيامت جو ڏينهن ڪڏهن ٿيندو؟ پوء جڏهن اکيون ڦاٽي وينديون ۽ چنڊ گرهبو ۽ سج ۽ چنڊ هڪ جاء گڏ ڪبا، تڏهن ماڻهو چوندو ته اڄ ڀڄڻ جي واهه ڪٿي آهي؟ نه نه، ڪا واهه ڪانهي، تنهنجي پالڻهار وٽ ان ڏينهن ٽڪاء جو هنڌ آهي. ان ڏينهن ماڻهوء کي انهيء بابت خبردار ڪبو، جيڪي اڳ موڪليو هيائين ۽ پوئتي رهايائين. بلڪه ماڻهو پنهنجي لاء پاڻ هڪ حجت آهي. توڻيڪ پنهنجا بهانا پيش پيو ڪري. لا تحرك به لسانك لتعجل به. إن علينا جمعه وقرآنه. فإذا قرأناه فاتبع قرآنه. ثم إن علينا بيانه. كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة. وجوه يومئذ ناضرة إلى ربها ناظرة. ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة. كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. اي پيغمبر صلي الله عليه وسلم، قرآن پڙهڻ مهل پنهنجي زبان کي هن لاء نه چور ته اهو جلدي ياد ڪري وٺين، ڇو ته تنهنجي سيني ۾ قرآن جو گڏ ڪرڻ ۽ ان جو پڙهڻ اسان جي ذمي آهي. پوء جڏهن قرآن ملائڪ کان پڙهايون تڏهن پنهنجي دل ان جي پڙهڻ جي پٺيان لڳاء. وري بيشڪ ان جو پڌرو ڪرڻ اسان جي ذمي آهي. نه، بلڪه اي ڪافرؤ! دنيا کي دوست رکندا آهيو ۽ آخرت کي ڇڏي ڏيندا آهيو. ڪي منهن ان ڏينهن سرها هوندا، پنهنجي پالڻهار ڏانهن ڏسندڙ هوندا ۽ ڪي منهن ان ڏينهن ڪارا ٿيل هوندا. ڀائيندا ته ساڻن پٺيء توڙ معاملو ڪيو ويندو. نه، جڏهن ساهه نڙگهٽ تي پهچندو ۽ چيو ويندو ته ڪو ڦيڻو رکڻ وارو آهي ۽ ڀائيندو ته هاڻي روح جي جدا ٿيڻ جو وقت اچي ويو ۽ هڪ پني ٻي پنيء سان وچڙندي، ان ڏينهن تنهنجي پالڻهار وٽ هلڻو آهي. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثُمَّ ذَهَبَ إِلَى أَهْلِهِ يَتَمَطَّى. أَوْلَى لَكَ فَأَوْلَى ثُمَّ أَوْلَى لَكَ فَأَوْلَى. أَيَحْسَبُ الْإِنسَانُ أَن يُتْرَكَ سُدًى؟ أَلَمْ يَكُ نُطْفَةً مِّن مَّنِيٍّ يُمْنَى ثُمَّ كَانَ عَلَقَةً فَخَلَقَ فَسَوَّى فَجَعَلَ مِنْهُ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَى. أَلَيْسَ ذَلِكَ بِقَادِرٍ عَلَى أَن يُحْيِيَ الْمَوْتَى؟ پوءِ نڪي الله جي ڪلام کي سچو ڪيائين ۽ نڪي نماز پڙهيائين، پر ڪوڙ ڀانيائين ۽ منهن موڙيائين. وري پنهنجي گهر وارن ڏانهن آڪڙجي هليو. تو تي خرابي هجي، پوء تو تي خرابي هجي. وري ٻيهر چوان ٿو ته تو تي خرابي هجي، پوء تو تي خرابي هجي. ماڻهو ائين ڀانئي ٿو ڇا ته کيس بيڪار ڇڏي ڏبو؟ اهو منيء جو ڦڙو نه هو ڇا، جو ماء جي ڳڀيرڻ ۾ اڇليو ٿي ويو؟ وري رت ۾ دڳ هو، پوء الله ان کي بڻايو ۽ ان کي سئين لڱي ڪيائين، پوء منيء مان ٻه جنسون نر ۽ مادي بڻايائين. اهو الله هن ڳالهه تي وس وارو نه آهي ڇا، جو مئن کي جياري؟